راديو إيرنا ناصا دمصي إرتراويان سلام كبرى سمعتي لومي حموس 12 تقمتي كل التشعن 23 مكتالكم بخبر نعدم أبعلتاو زينا دما أب إسرائيل بتونشافي 3 إرتراوين سدرابيت زنبرلو منبر أباي تعنيو إرترا أب سنغابور أب استخايدة وردر مهزو روبوت ورق مداليا تشليما كينيا زيغاتات إرترا إثيوبيان سودان زخونو سدتنياتات زسغاغرو زنبرو أبالات بوليس تتحيزوم زبل أرستات بزرزر كنرينا مسانا زنحو راديو إيرنا ناصا دمصي إرتراويان زينا بزرزر أب إسرائيل بستونشاف روكيتات 3 إرتراويان بيتسب زنبرو منبر أبايتي كم زعنوا تحبيرو بزي كازي 10 إرتراويان بسنك تغينات كام من نبابروم تفناغيلوم مهلاوم برهان نغاسي كاب محبر حدش تسفا إسرائيل نراديو إيرنا أرقاقيزو محبر حدش تسفان بسم برغيد نحمدو استودوبو إرتراويان دليت لوتن بسنك كوينات نستمزابلو أب محجاز أبولن تاون تفتات يساتوف مهلاوم زحبره برهان نغاسي أزغينات نسرائيلاوين تراي زيكونه ني إرتراويان ون زشاغلن زغوطعن مخانو حبيرو إرترا كاب شوعتك 17 تقمتي أب سنغابور أب استخايدة أب الروبوت زدهبه ناي تكنولوجي وددر وي روبوتي كومبيتيشن قدامي تبموصا ورق مداليا تشليما مس إرترا حبيرن 219 نطب بمهلال ناي قداماي بوتا حيزن ورق مداليا استشلما هاجرات تشاينان فيتنامن كومدما بسدتنياتات زقومت غانتان كونان كلوا إسرائيل أنغولا هنغارن أرجنتينان بوغنن 215 نطب بمركاب كالاي درجة حيزن بوليفيا، كازاكستان، مونتينيغرون، تايلاند دما بكلت 210 نطبي ناي سالساي بوتا تركيبن أبتو وددر نيرترا زوكلو حموشة تساتفتي أب كتما كالغاري كندا زغمتو نيرترا مبوقل زلوم كنداوያን ኮይኖም ህያብ ሳምሶን ሩፋኤል አብርሃ አዶናይ ሃብቴ ዮሳን ወልደ ገብርኤልን ያዕቆብ ኢሳቅን ዝባሉ ትሕቲ ዕድመ መንእስያትዮም ኣብ ዝሓለፈ ዓመታት ኣብ ዝተኻየደ ውድድራት ተሳታፊት ዝነበረት ንያ ተስፋ ጋብር ድማ ኣማኻሪት ናይታ ናይ ኤርትራ ጋንታ ኮይና ቀሪባ ኣብቲ ብስነ ፍልጠትን ቴክኖሎጂን ዝዓጠቑ ናይ ጽባሕ መንእስያት ንምህናጽ ዝዓለመን ናይ ኦሎምፒክ ቅዲ ዝሓዘን ውድድር ን191 ሃገራት ዝወከሉ መንእስያት እዮም ተሳቲፎም እቶም ንኤርትራ ዝወከሉ መንእስያት ዝሓለፈ ዓመት እውን ኣብ ከተማ ጀኔቫ ስዊዘርላንድ ኣብ ዝተኻየደ ተመሳሳሊ ውድድር ተሳቲፎም ምንባሮም ይዝከር እቲ ብፈረስት ግሎባል ዝተባሃለ ትካል ዝካየድ ውድድር ዝሓለፈ ዓመት ካርቦን ኣብ ምእካብ ንመጻኢ ናብ ተተካእ ጸዓት ምቕያሩ ከድህብ እንከሎ ሎም ዓመት ድማ ኣብ ናይትሮጅን እዩ ኣተኪሩ ኣብ ኬንያ ዜጋታት ኤርትራ ኢትዮጵያን ሱዳን ዝኾኑ ስደተኛታት ጻዕነት ናይ ፖሊስ መኪና ብፖሊስ ከም ዝተታሕዘት መርበባት ዜና ሃገር ሓቢረን እቶም ኣብታ መኪና ዝነበሩ 13 ስደተኛታት ካብ ኢትዮጵያ ድሕሪ ምስጋሮም እዮም ኣብ ዞባ ቱርካና ናይ ኬንያ ተታሒዞም ጉዕዞም ናብ ከተማ ናይሮቢ ምንባሩ ዝኣመተ ፖሊስ ነቶም ዘሰጋግርዎም ዝነበሩ ክልተ ኣባላት ፖሊስ ዕጥቆም ብምሕዳግ ናብ ማእሰርቲ ከም ዝወሰዶም ኣፍሊጡ ካብ ኢትዮጵያ ናብ ኬንያ ብዘሕጋዊ መንገዲ ናይ ሰግሩ ዘለው ዜጋታት ኢትዮጵያን ኤርትራን እናዘያደ ይመጽእ ከም ዘሎ ዝሓበረ ፖሊስ ኣብ ዝሓለፈ ወርሒ እውን ብተመሳሳሊ መንገዲ ናብቲ ሃገር ዝኣተው ስደተኛታት ከም ዝሓዘ ኣመልኪቱ ከብራ ሰማዕቲ ዜና ተዛዚሙሎ راديو إيرنا ناصا دمصي إرتراويان